السلام عليكم. يا وش راكم؟ رانا سايحين في السحاري وراكبين على المهاري، داخلين بلاد خارجين بلاد، نشوفوا والصاري. كلام القهاوي اللي يجرح بصح يداوي. مع قناة الصحراء الجزائرية تبعونا، قناتكم المحبوبة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يا وش رايكم وش رايكم؟ الفاس والبلع. الفاس والبرع. والبرويطة. والبرويطة. والقدام، هذه هي المرمى، هذه هي المرمى. هذا راه كلام قوي بصح يجرح يداوي، هذا راه كلام قوي بصح يجرح يداوي. واحد جاب قناة الصحراء قلبه معمر عنده هضرة، قلبه معمر عنده هضرة. قال احنا عايشين في حجرة، رشوة شخشوخة وقهاوي. أين أنتم أيها المسؤولين؟ راه يقول لكم اين انتم؟ أين أنتم؟ اين انتم؟ شايب يحكي على حياته يبكي على اللي راح وفاته، يبكي على اللي راح وفاته. شباب مسقم شعراته يعقب فيه العوام هواوي. هذا راه كلام قوي بصح يجرح يداوي، هذا راه كلام قوي بصح يجرح يداوي. واحد لا سكنة لا دار، ساكن في حفرة كالفار، ساكن في حفرة كالفار. عندي 7 اولاد صغار، ما نفعني لا مير لا والو. هذا راه كلام قوي بصح يجرح يداوي، هذا راه كلام قوي بصح يجرح يداوي. دولة مدت وفرنات عالشباب بالمليارات، عالشباب بالمليارات. الناس تقول احنا بالذات ما شفنا والو يا دلالية. لاباس عليه الشباب، راهو ياخذ في المال من عند دولته وعايش ويقرا ويقرا وتسلك فيه دولته. واحد لاحق للربعين ناوي يكمل نص الدين، ناوي يكمل نص الدين. خاطب عنده 6 سنين والزوجية البلاوي، يا ربي يستر. وراهو 30 سنة خدام يومي ليل ونهار وما كل ما مل، وهو خدام وبابا وليداته ان شاء الله ربي يبارك فيك ان شاء الله. هذا راه كلام قوي بصح يجرح يداوي، هذا راه كلام قوي بصح يجرح يداوي. واحد مطلق مسكين، الاخر ناوي يزيد 2، الاخر ناوي يزيد 2. واحد غير يشوف بالعين يقول الزواج ماهوش في بالي. هذا راه كلام قوي بصح يجرح يداوي، هذا راه كلام قوي بصح يجرح يداوي. واحد ما عجبوش الحال يقول رانا في المحال، يقول رانا في المحال. يا ناس فزت الافعال راه جاي الضرب القوي. بصلة ما لقيناهاش، والله ما لقيناها، والله ما لقيناها البصلة لا لحقنا بها. واحد قال بلادي خير وين نصد نشوف الخير، وين نصد نشوف الخير. عايش في امان كبير ساكن وماكل ونداوي. بلادنا زينة متهنية وتوفر فيها كل شيء لهنا قبل كل شيء. نظرك من لورا. فهم الجيل تاعنا هذا. الجيل تاعنا كي يصدق لاهله ولا لميمته ولا ذيك اخويا هذه 5000 ولا 10000 يصدقها، قال اخويا على الوطن. هذه حصة تحديث القهاوي اللي ينفع ويداوي. وكما عدناكم رانا في تقرج ورانا نتنقلوا من قهوة لقهوة وباش نشوفوا حديث القهاوي اللي ينفع ويداوي ونشوفوا الحديث واش كاين معنا لهنا. السلام عليكم، واش راكم يا خالي؟ يا وش حالك؟ انت بخير؟ واش راهي الصحة؟ انتم لاباس؟ ها يا سيدي، هاي الرجالة هنا، راهي الامور هنا في تقرج. واش راهي الامور الحاج تقرج؟ لا لاباس الحمد لله. الحمد لله. نحمدوه. راه خدام؟ لا. ها مش خدام، قال لك الحمد لله. هذه مليحة. إيه. ولا ماكش خدامه داده؟ ها الله غالب، ما كنا في شركة وتحلت يعني. ها كانوا في الشركة وتحلت والامور في تقرت واش راك تشوف فيها مليحة الامور؟ لاباس. طورت شوية تقرت لاباس. شوية. من ناحية واش شوية؟ ما زالت تطويرها في عمليات محتشمه، ماهيش يعني راهي في مشاريع شوية بطيئه. في ركود اقتصادي. اسمع الحاج واش قال لك، هو مش خدامه، قال لك راهي في ركود اقتصادي. من واش هذا الحاج؟ من تماطل المسؤولين، قلة المراقبة، قلة بعاد ياسر احنا على العاصمة وعلى اصحاب صناع القرار في الحقيقة. من هيك اللي راهي الامور كلها تعبه يعني. يعني وهنا يعني مثلا قالت قلت كاينه خطوات راهي مليحة ان شاء الله. كاينه شوية، صح. كاينة شوية. فيها شوية. يعني وكاين اخرين قال لك سيد الوالي راك عطاه نظره شوية. لا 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 باس، الحمد لا لا. لله. حرك عده مشاريع. باش نعلم مشاهدينا، تقورت راهي ولاية منتدبه. نعم، لكن عندنا رؤساء بلديات كلهم يتمسخروا، يعني لا هما لا اعضاء المجلس نتاعهم. اسمع واش قال لك، قال لك نعم. البلديات، رؤساء البلديات نعم. هم يتمسخروا. voilà. هم يتمسخروا. voilà. ومن واش هذا؟ اه. من واش هذا؟ إيه، قلت المراقبة وما لا يبالي، يعني يجيب 5 سنين ويدي اراضي ليه هو، اراضي عقاريه، اراضي فلاحيه، ويخلي الناس ضعاف. يعطيك الصحة. يدي اراضي نتاع تعاون فلاحي، شهر شهرين يعاود لهم البيع ب1.4 مليار. هذه نقولها صراحة انا يعني. يعطيك الصحة، حتى احنا رانا صراحة ورانا ما نحو والو، راهي هكا. شوف لهنا واسمع معنا. نعم. رانا نحبوا الصراحة ونلحقوا كلمة المواطن والمسؤولين ان شاء الله، والناس الكل تسمع. وراو عندنا حتى اعضاء المجلس الشعبي الوطني اللي راهم يروحوا للجزائر ما همش خدامه. ما همش يدافعوا عن البلاد. ما همش يدافعوا عن البلاد. بارك الله فيك. زيدوا نسمعوا اراء تاع بعض الشباب راهم معنا لهنا، بارك الله فيهم. قدم. السلام عليكم، يعطيك الصحة، يعطيك الصحة، يعطيك الصحة. واش راهي الامور في تقورت؟ لاباس الحمد لله. واش الامور؟ لاباس، نعمة. لاباس الحمد لله. رحمة ربي. والهضره اللي قالها الحاج؟ عنده الحق، واش قال عنده الحق. راكم ساد الحاج الهضرة تاعو. ايه. واش راهي الامور مرافق في تقورت شوية؟ لاباس، هاي بشوي بشوي لاباس. بطيئة شوية. بصح لاباس، من اللي جا الوالي هذا لاباس، تحركت. ها بن عمي هنا كثر لي، لا لاباس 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 لاباس. ان شاء الله امورك ديما لاباس ان شاء الله، ان شاء الله بلادنا ديما لاباس ان شاء الله. نروحوا لطابله واحدة اخرى وبارك الله فيكم، نزيدوا نشوفوا حديث القهاوي اللي ينفع ويداوي. زيد واش عندك؟ لا لا، بارك الله فيك. يعطيكم الصحه، ورانا هنا القهاوي اللي ينفع ويداوي. دوك ال comptoir، ها الجماعة هنا القهوه، الشاي، خيرات ربي، وحديث القهوي اللي ينفع ويداوي. ولقينا هنا شيخ، وش راي الامور في تقرت؟ الامور لاباس. لاباس الحمد لله. لاباس الحمد لله. وش تشوف في تقرت دركا؟ وتقرت راها تحسن شويه. ولات ولاية منتدبه، وش راك اللي تشوف؟ بدات ولاية منتدبه، بدات الامور تحسن شويه، مش هي فيما يخص يسمى l'aménagement، شوية طرق بدا ب l'assainissement هذيك. بصح المشاريع الكبيرة الكبيرة ما زالت شويه. سما مشاريع راهي كاينه ولا كاينه وبطيئه ولا؟ كانت باش كاين المشاهد يفهم برك. كانت كاينه وبطيئه، بدا الوالي يجسد فيها. ومازال مازال، لانها كانت حابسه ياسر الحالة انا. وش تشوف الرؤية المستقبلية لتقورت؟ والله ان شاء الله اذا كان قال الوالي هذا ولا جا اللي يخدم اكثر منه والله هذيك، ان شاء الله فيها خير. ان شاء الله فيها خير. وشباب شويه، واش تشوف الشباب؟ شوف الله يبارك قهوة راهي كلها. شباب، البطاله، المشكل تاع التشغيل، ال vide، قلة المرافق. والمرافق. نقص كبير، ما كانش مرافق. ومن واش هذه؟ من واش راجع؟ وهذه من واش؟ عندها ياسر، هذه هي كيما هكا الامور تمشي كيما هكا. من واش؟ من واش؟ من المسؤولين اللي تعاقبوا على البلديات، ما كانش ثقافة نتاع المساحات، les places وين تريح الناس وهذيك. انا ما عندناش انا. الاستراحه. مد الاراضي ابني، مد الاراضي ابني، مد قال لك الأراضي. مد لا. قال لك مد الاراضي وابني يبني يبني يبني، كاش حتى بلاصة وين يريح الواحد. لا تهيئه، لا ما كانش les espaces verts، ما كانش. هذا حبيبنا ان شاء الله وجاي يشرب قهوة ولا شاي، ان شاء الله ما صمتناهالوش ان شاء الله. راني هذاك بصحتك ويعطيكم الصحه، وحديث القهاوي اللي ينفع ويداوي، ومازلنا نجولوا في تقورت ونشوفوا بربي ان شاء الله حتى القهاوي تاع الاحياء رانا رايحين لهم ان شاء الله. حديث القهاوي اللي ينفع ويداوي. يا خويا، واش راهي الامور في تقورت؟ الامور يكونوا في حالة طوارئ وخلاص، ناس زوالية، جماعة تقرت مش لاقيين الخدمة. ناس مدمرة. أبا أبا أبا. وش نقول لك، عند ربي كل واحد ايش يكتب له ربي. قال لك راهي الامور راهي مدمره. فهمتني؟ راهي مدمرة، هذه كلمة راهي كبيره. تقرت، بلدية تقرت راهي رايحة فيها. رايح، قال لك مدمرة ورايحه فيها. ماهيش قايمة بالغش، ماهيش قايمة بالواجب. وشكون اللي مش قايمة الديار بالواجب؟ داروا الاراضي، داروا الديار، كان اللي عطوه كان اللي ما عطوش. وشكون اللي مش قايم؟ بلدية تقرت، الوالي واللي بعده المسؤولين وكل. لا مشديننا مكلفين الحق. انا نقول لك كلمه. هي قول قول. بلديه قرت وتسبست والزاويه خير من بلديه النزل. كذب على ربي حرام. كذب على ربي حرام. الوالي والجماعة اللي تخدم يقول لك كلمة يخدم شفنا بعينينا وشفنا البلايص وندوروا كل يوم ونمونتش بلاد وعارفين البلاد كيف تمشي. الله يبارك. فهمتني؟ حاجة اخرى اللي طالب ربي طلب ربي يجيبها له خير، والشدة في ربي والعطي ربي والقسام وكلش. الشدة في ربي والعاطي ربي، هذه كلمة زينة سمعناها من عند خونا وسمك الله حمزة بن شبيبة. حمزة، الشدة في ربي والعاطي ربي. وما زلنا في حديث القهاوي اللي ينفع ويداوي. وما زلنا في حديث القهاوي اللي ينفع ويداوي. معنا شاب من لهنا، هاو شفنا ال classeur تاعهم طبقوا داير قهوة. واش رايك ابو خالد؟ ولا لا باس. ولا واش راي الامور؟ ولا لا باس. واش راي تقورت؟ واش راك تشوف الامور تقورت؟ والله ماشية مليحة. ماشية مليحة لا باس. وانت خدام؟ بطال. بطال، والامور راهي ماشية في تقورت والحمد لله. والحمد لله، ديما نحمدوا ربي ونشكره. الحمد لله ديما نشكره. ولا ما خدتيش خدمة امور هكا؟ انا نجري مع الدواسه الخدمة وال dossier السكنات وهاك تشوف. والسكن فاني داير dossier؟ السكن داير dossier ما كانش. ايوه. واش راك تشوف في تقورت درك؟ انا نشوف فيها تتحسن بربي ان شاء الله، تمشي وتتحسن. يعني كاين امل ان شاء الله. بربي ان شاء الله فيها امل. ها هو ما عنده السكنة وبطال وشايف في تقورت باللي بربي ان شاء الله تتحسن وجاية لقدام ان شاء الله. بربي ان شاء الله تمشي وتتحسن بربي ان شاء الله. واش راك تشوف على التحسن هذا؟ واش راك تشوف؟ في واش؟ شايف حوايج راهي تحسنت درك؟ شوية لا باس على العموم. في واش؟ شوية في الخدمة بدات تمشي لا باس. المهم في قدام حاجة. قال لك قدام حاجة بدات تمشي، وحنا رانا عن نمشوا نشوفوا بلاصة واحدة اخرى. احديث القهاوي اللي ينفع ويداوي. السلام عليكم، واش راكم؟ حديث القهاوي اللي ينفع ويداوي، ورانا نجولوا من طابله لطابله ولقينا صاحبنا. واش راهي الامور في تقورت؟ والله غير bien. الحمد لله. الحمد لله كربي. واش راك تشوف في تقورت شوية بين كي نقولوا سنة 2000 و2016؟ كاين تغيير، بدات التنمية تمشي فيها لاباس، بدات تتحرك لاباس. الحمد لله. بداو يخدموها فيها حوايج، بدات تريقل فيها. حوايج بدات تريقل. وش هي الحوايج اللي ما تريقلتش؟ البنية التحتية ما عندهاش بنيه تحتيه خلاص. الوالي هذا اللي جا جديد لاباس. راه سيدي ها نسمعوا من المواطنين قال لك الوالي راه لاباس، البنية التحتية راهي ما كانش، يعني بطيئه مش ما كانش. ما نقولوش بطيئه، ما نقولوش ما كانش، ما كانش كاينه خلاص. ايوا مؤخرا لاباس، كي تشوف les chantiers نايضين ويخدموا هذاك لاباس، تقول باللي راه تتحرك الخدمة، راهي تتحرك. الشباب هنا في تقورت، الشباب في تقورت، الشباب راه يعاني ياسر بطاله، البطالة لدرجة ما تصورهاش. رغم حكينا مع الناس قال لك راه كان الناس تستثمر لهنا، كاين الناس تستثمر، الناس تستثمر، الاستثمار كتولي كاين بيروقراطيه وعراقيل، يتسمى ما كانش استثمار. ما نكذبوش على بعضنا، كاين عراقيل. باش شكون اللي واش يستثمر؟ يستثمر واحد برك اللي راه عنده معارف، والله عنده كيفاش يلحق الادارة ديك، والله عنده كيفاش الطرق اللي يكمل بها المشروع تاعو. à part هذه ما كانش استثمار. ثم راه يقول لك الاستثمار راه كاين، بصح العراقيل والبيروقراطيه هي عرقلت كلش، اليد العاملة وكسرت حتى الشباب، عرقلت كلش. يا سيدي رانا هذا سمعنا في الطابله هذه واش كاين، ومازلنا نجولوا احديث القهاوي اللي ينفع ويداوي. حديث القهاوي اللي ينفع ويداوي، وكما عودناكم من طابله لطابله ونشبعوا نشوف الشبيبة لهنا. وانا لقيت صحابي، واش راكم شوية؟ لاباس الله يرحمة ربي الحمد لله. واش راي الامور في تقورت؟ والله رحمة ربي. ها تقورت الحاجة اللي تعجبك فيها الشباب الكل يقول لك رحمه ربي والحمد لله. واش تقول ربي ما عندكش واش تقول من غير هذه؟ حاجة قول حاجة غير الحمد لله. والله مريح مانيش خدام. ماكش خدام؟ قول الحمد لله راني مريح. الحمد لله راني مريح قاعد. السيد قال لك الحمد لله راني مريح. واش راي الامور في تقورت؟ لاباس الحمد لله. ها واحد قال لك الحمد لله وخدام. مريح. مريح الحمد لله. الحمد لله مريح. واش راك تشوف الامور في تقورت ان شاء الله؟ لاباس رايحة وتتسقم ان شاء الله. بشوية رايحة تتسقم ان شاء الله. ها واش هي الحوايج اللي زادت تسقمت دوكا في تقورت؟ والله من غير الطرق ما كانش. طرق ولا trottoir. تروطوارات. ايه هذوما اللي تسقم، هذا واش دار لنا الوالي جديد. قال لك داروا لنا طرق وتروطوارات. هذه هي. ومازال معنا اصحابنا من هنا راهم دايرين هام زوز قسمين قهوة وزوز قسمين قهوة والسكريه الوسط. لاباس الحمد لله. واش هاي الامور تقول؟ نحمد ربي نشكره. واش راك تشوف تقول؟ لاباس، جا الوالي جديد هذا بدات تسقم شوي لاباس. هاي الشباب كله وقال لك جا الوالي ان شاء الله جاب لنا في الخير ان شاء الله على تقورت. ان شاء الله يا رب. واش حاب تشوف حاجة في تقورت يسمعها سيد الوالي لهنا؟ ما يشوف شباب واش يخصها برك ويسقم الطرق، هذا واش مازال مش هذا ما كان يشوف الخدمة الشباب برك متزوج؟ اه والو. ماكش خدام؟ ماش خدام ثاني. هيا ما هو متزوج ما هو خدام. عندك سكنه؟ ما عنديش. ما عنده سكنه. زيد مش ما عندكش حوايج. خلاص هذا واش. لا خدمة لا سكنه لا امراة. هاكم تشوفوا قال لكم واش راي تقورت؟ لاباس عليه. الحمد لله. السلام عليكم ان شاء الله، وديما ان شاء الله رانا بخير وحديث الخاوي اللي ينفع ويداوي. رانا في حصة تحديث القهاوي اللي ينفع ويداوي، ورانا نجولوا هنا في تقورت ونشوفوا آراء المواطنين والشباب، ورانا نشوفوا المنورة الوجوه المنورة هنا في القهوة. الله يبارك الحاج سمك الله. حسين. سي حسين راك هنا في القهوة وقاعد مع روحك، ورانا حبينا نشوفوا واش راي الأمور في تقورت سي حسين. وش على تقورت يعني؟ تقورت واش راي الأمور؟ الأمور لاباس عليها الحمد لله. الحمد لله. يعني واش راك تشوف بين تقورت بكري واليوم؟ لا في الحق ما نقدرش نعطيك منظر عليها انا parce que عندي 10 سنين هنايا. نتكلموا على بكري يعني كانت احسن. بكري احسن. ودوك يعني الحمد لله يعني بالنسبة لولايات واحد اخرين يتكلموا هي بالنسبة لولايات واحد اخرين تقول احسن ولاية. التنمية راهي ماشية تقول. ماشية لاباس. انا كنت gros voyageur شفت كاع الولايات. تقولت يعني ما شاء الله. راك انا مستثمر الحاج ولا خدام ولا؟ لا خدام انا خدام انا فايت 10 سنين. الله يبارك. هذا راه معنا الحاج قال لك الحمد لله تقورت. نسمعوا من الكبار ومن الصغار وكل واحد واش راه يحكي في حديث القهاوي اللي ينفع ويداوي. قال لك تقورت راهي ماشية الحمد لله. نزيدوا نشوفوا بعض الشباب اللي هنا واش راهي الامور في تقورت. والله رحمة ربي البلاد في نعمة، البلاد ما يخصها والو، خصونا مسؤولين مريقلين. السيد صاحبي قال لك خصوها مسؤولين مريقلين. خصونا مسؤولين مريقلين يخافوا ربي، يعطوا حق الزوالي في البلاد ويعطوا التنمية لاباس بها. جا الوالي فرحنا، أعطى السكن أعطى الآخر، وهو في طريق التنمية إن شاء الله تطور البلاد. وحنا نتفاولوا الخير للبلاد وان شاء الله كما قلت لك يجيبوا لنا مسؤولين جدد ونطالبوا بخدمة. البطالة راهي ناقصه شوية. عندي انا واحد من الناس عندي 36 سنة مع jamais خدمت عند الدولة. واش عندك ديبلوم؟ واش عندك؟ عندي شحال من ديبلوم، كل عام ندير ديبلوم. تروح ل main d'œuvre غد عام الجاي اصبر هنا صابرين، ما نديروا مشاكل، ما نحوسوا يعطونا خدمة برك. هذا ما ان شاء الله. هاي شباب هنا تحوس على الخدمة، وانا سمعنا هذوك في الاوساط السيد الوالي راه متفائلين به ان شاء الله، وراه قال لك مد السكنات مد الامور ان شاء الله، وراه امور اخرى بطاله وخدمه ان شاء الله. مسؤولين قال لك خصونا المسؤولين هنا برك ان شاء الله يعني. وصاحبي هنا والله الخدمة برك في تقورت ما كانش برك. شبيبة كانت تحوس على الخدمة برك، والحمد لله يا رب. ان شاء الله الجزائر لاباس عليها، الجزائر partout لاباس عليها. الجزائر ان شاء الله لاباس. الشباب يقول لكم تخصنا الخدمة، تخصنا الخدمة برك. واه بالنسبة للسكنات، والسكنات بشوية راهي جاية ان شاء الله. قال لك السكنات، ومرانا مازلنا في حديث القهاوي اللي ينفع ويداوي. ومازلنا في حديث القهاوي اللي ينفع ويداوي، ورانا من طابله لطابله، وصاحبي هذا وين جايب كاس حليب، وراه هذا وين عاد يفطر، راهي الساعة تقول 9:30 وهذا وين عاد يفطر. واش راهي الامور في تقورت؟ والله كيما راك تشوف اخويا، هاك شوف الناس كيفاش هكذا. انا راني نشوف بصح اللي راه يتفرج فينا ماهوش يشوف. احكي له انت. واش نحكي له؟ الناس هي مهمشه، لا خدمة لا والو، معرفة. معرفة يعني بيستو محسوبيه. bureau main d'œuvre بال piston، عندك بيستو تخدم، ما عندكش ما تخدمش، ولا تدفع الرشوة. اسمع الهضرة دوكا، قال لك بيستون وزيد تدفع الرشوة، الله يا لطيف. ايه، والناس كيما راك تشوفها، الناس قاعدة في القهاوي misère. واش تشوف؟ واش البلاد كاع قاعدين ويجوا منهم يخدموا. الاولوية normalement لجماعة الصحراء. هاي كاين ممكن ماشي projet، ما كيما نقولوا مسؤولية الناس منا ومن الجزائر هاي تاع الناس الكل. ما كانش والو والو، يكذبوا عليك. الخدمة واش تخدم؟ ها؟ واش تخدم؟ نخدموا البني وخلاص. المرمى. ايه. ها جماعة الشباب، دوكا المرمى كان كاينه ما كانش. واش راك تشوف في تقورت دوكا بين قبل ودرك؟ طورت شوية؟ لا باس شوية، بصح ما كانش، قاعدة هي هي، قاعدة هي. مدوا الاراضي ما كان والو، لسه خرجت كذا ما كان والو. الناس كاع راهي تعاني، اللي كاري كاري واللي ما عندوش ولا خليها على ربي وخلاص. دار تلقى فيها 10 من العباد ساكنين متزوجين، الله غالب. الشاب قال لك من هذاك خليها على ربي وفرات، يعني يحوي هم كبير. هم كبير، كاع معرفة هنا ما كانش. عندك المعرفة تعيش في تقرت، ما عندكش ما تعيش. اسمع الكلمة، قال لك عندك المعرفة تعيش في تقرت، ما عندكش ما تعيش. ما تعيش. تحياتنا ونشوفوا بلاصة واحدة اخرى.